جئي جهوليلال توهان سڀني کي ٽيجڙي جون لک لک واڌايون هجنو. جنهن کي جهولڻ جو مليو پيار آ خوشحال آ اهو هٿ مٿي ڪري اهو هٿ مٿي ڪري. اچو ته هاڻي ٻڌون ٽيجڙي ماتا جي ڪٿا. سڀئي پريم سان چئو ٽيجڙي ماتا جي جئي. لکمي چند نالي هڪڙو سيٺ داني ۽ ڌرماتما هو. هن کي ٻه پٽ ۽ هڪ ڪنيا هئي. هن پنهنجي ڪنيا جو وواهه دور ديش ۾ ڪرايو هيو. هن جا ٻئي پٽ اڃا ننڍڙا هئا. سيٺ لکمي چند کي يگيا ڪرڻ جو ويچار ٿيو. تنهنڪري براهمڻ کان مهورت ڪڍائي پنهنجن ٻنهي پٽن کي پنهنجي ڪنيا جي وٺي اچڻ لاء موڪليائين. ٻئي ڀائر ڀيڻ جي گهر پهتا ۽ ان کي گڏجي کائڻ لاء چيائون. پر انهن جي ڀيڻ کي ٽيجڙيء جو ورت هو. ٻارن کي ڪهڙي خبر ورت جي. هنن باهه ٻاري ڀيڻ کي ٿالهي ڏيکاري چيو ته ڀيڻ ڏس هيء چنڊ ٿي. روپونتي باهه جي ٿالهيء کي چنڊ سمجهي انهيء کي ارگهه ڏيئي ڀوڄن کاڌو ۽ ورت ڇوڙيو. ورت جي ڀنگ ٿيڻ ڪري روپونتيء جو پتي ڳري ڪنڊا ٿي ويو. روپونتي پنهنجي پتيء کي گوڏي تي سمهاري سڄو سال ساندهه هن جي سيوا پوڄا ڪندي رهي. آخر وري جڏهن سانوڻ جو مهينو آيو، تڏهن ٽيج جي اونداهيء تٿيء تي ٽيجڙيء جو ورت رکي رات جو چندرما کي ڪچي کير جو ڪچي کير ۾ کنڊ وجهي ارگهه ڏنائين. بچيل کير مان ڏات ڪري پتيء جي وات ۾ وڌائين ته هن جو پتي هڪدم چاق چڱو ڀلو ٿي پيو. جيڪو به پريمي سچي نشچي سان ٽيجڙيء جو ورت رکي هيء ڪٿا پريم سان پڙهندو يا ٻين کي ٻڌائيندو، ان جا سڀيئي منورٿ سڌ ٿيندا. اچو ته سڀئي ملي سلوڪ چئون. ان ڌن ان جي گهر ۾ ايندو، لڪشمي ڪندي نواس. دشمن کن ۾ کئي ٿي ويندا، دک ديهيء جا ناس. سچي ڀاو ۽ سڪ شرڌا سان رکندو جو وشواس. دکڙو ڏسندو هوت نه هرگز، رهندس من نه اداس. سڀئي ٻولو پريم سان تيجڙي ماتا جي جئي. اگر هيء ڪٿا توهان کي پسند آئي هجي ته توهان سان وينتي آهي ته هيء ڪٿا جيترو ٿي سگهيو واٽس ايپ گروپن تي پنهنجي ڀائرن ڀينرن کي شيئر ڪيو تاڪي اهي به هيء ڪٿا ٻڌي سگهن. جئي جهوليلال.